اي رن، اي ته سڻاء، تون منهنجي دشمن وٽ ڇا پئي ڪيو؟ اي مئا، هو ڳوٺ جو ماڻهو آ، خاصو آهي ۽ ان سان ٻه ڳالهيون ڪيم ته ڪڄاڙو ٿي پيو. توکي خبر ڪينهي نڀاڳي ته جڙيو منهنجو دشمن آهي، تو هن سان ڪڄاڙي لاء ڳالهايو؟ سڻاء. ڳالهايم ته ڳالهايم، ڪڄاڙو ڪندي مون کي. اي رن، هڪ ته غلط ڪم ٿي ڪرين ۽ ٻيو واڌ ٿي ڪرين. اي مشري، اي ميڪي تنهنجي پرواهه ڪينهي، آء. ڀيڄ ته توهجي خبر ٿو گهنان. اي مئا، اي مئا، نه ڪر، نه ڪر، اي هروڀرو مون کي لڳي. اي باهه. اي سلوڙا نڀاڳا، تون ته جڏهن ڪڏهن ڇاتيء تي هٿ رکيو بيهو رهين، هان؟ اي منشي، چوئين ڪڄاڙو تو. اي نڀاڳا، منهنجي جي مهانڊا وڏي لئه ۾ چيو اچي، فلاڻي کي اڄ ماري اينداسين، الاڻي کي سڀاڻي ماري اينداسين، ڍمڪاڻي کي ٽيون ڏينهن ماري اينداسين. اي نڀاڳا رڳو ڳالهيون ٿا ڪيو، هائو. منشي! اي نڀاڳا، ٿورو دماغ تي زور ڏي، ڪڏهن ڪڪڙ جو ٻچو ماريو آهي ني، ها؟ جو ماڻهو ٿو مارين، نڀاڳو سورو. اي مرين منشي! موکڻ اڳ تو هاڪار ڪئي. هائو منشي، هريان ڀريان اسان مٿي ته مه هڻ. اي منشي، تو پنڊ ڪين چيو هو ته سارنگيء کي مارڻ ڪنا مسئلو حل ڪين ٿيندو. اي نڀاڳا اسلم ليا، اي مون رڳو صلاح ڏني هئي، ها؟ اي ته ڪونه چيو هو ته آئون پنڊ ماري ايندس، ها؟ اي ٻيلي منشي، ڳالهه ڪري وري ڦرندي دير ڪونه ٿو ڪرين. اڙي مري، اي ماڻهو مارڻ ڪو چرچي جي ڳالهه ته ڪينهي، ها؟ اهو به سارنگيو، ها؟ رياڻيء خان جو خاص ماڻهو، ها؟ منشي، هاڻ ڪيئن به آهي، مجهيري جي اهي فرمائش پوري ڪرڻي پوندي. هائو، هائو، ڏسان ٿو، ڪيو فرمائشون پوريون. اي اوهين مون کي مارائيندا، هائو، مون کي مارائيندا. اي ڪين ٿو مرين منشي، مڙس ماڻهو ٿي نڀاڳا. اي هائو، هائو، نڀاڳائون، سڀ سمجهان ٿو، پنهنجي پاڻ کي مڙس ماڻهو ٿا سمجهو. اي رڳو ٿا گڏهن وانگر ڪٽجو، ها، ته به سمجهو ڪين ٿا، هائو. ها منشي، هي ڪجهڙو ٿو چوين؟ اسان کي هران ڀران مار کاني جو شوق ڪينهي. اي پوء به اها منجهه ڌڪ جهلڻ جي سگهه آهي. اي آئون ته سوٽو به ڪونه ٿو سهي سگهان. هائو. اي منشي، هون ته وڏيون ڳالهيون ڪندو آهين بهادري جون. اڄ ته صفا ساهه ٿو وڃنئي. اڙي هريان ڀريان اهڙو ويل به ڪين آهيان اصل مڙيا. آخر ان کپر جو منشي آهيان. هائو نه ته ٻيا. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.